اقم وجهك للدين حنيفا۔ وتی جہت ءَ وتی فیصلہ ءَ مضبوط بکن، ہما دین ءِ سرا کہ حنیفا، ہچ پیمیں شرکے، کفرے، ظلمے، آئی ہچ قانونی ءِ تہا تو نہ گندے۔ یکیں اللہ، آئی بندگی و آئی حکمانی مطابق روگ۔ پمیشا چہ اسلام آورا، وقتی کہ ما گندیں صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین، قریش میر و سردار، برا مزن مزن مزنیں مردم، گوں غلامی ءَ، گوں کستری ءَ، گوں ایدگہ ہچ تفاوتی قائل نہ۔ پیسرا چون بوتگ؟ کسی اگر دستی لگتگ گڑا نہ بوتگ گڑا۔ اسلام کہ ہچ پیمیں چپی و چوٹی مانی، چہ تمام شرک و کفر و اے چیزاں دور بہ بیت و اسلام سرا وت محکم بدارے۔ فطرة الله التي فطر الناس عليها، چیا کہ ہمے دین انت کہ نامی اسلام انت، ہمیش انت اللہ جوڑ کرتگیں پیدائشی نظام کہ ہمے چیز سرا اللہ انسانانا پیدا فرمائنتا، یعنی اللہ انسانانا پیدا فرمائنتا وتی وحدانیت اقرار و اعلان سرا و جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شریعت مطابق۔ دین اسلام، آئی تمام حکم انسان ہما نظم و نظام پیدائشی اصول و دابانی سرا ہے کہ اللہ ہمے پیم انسان را پیدا فرمائنتا۔ تئی چم، تئی گوش، تئی زبان، تئی کمال، تئی بود، تمام اوستی و محتاج انت ہمے خبرے کہ اے زندہ وتی چون بگوازیں تاکہ چائی لذت و فائدہ چست کرت بکنے۔ منيبين إليه ولكن أكثر الناس لا يعلمون۔ دین قیم و محکم ہمشیں، بلے گیشتر مردم اے چیزا نہ زاناں۔ نوں کہ نہ زاناں، شما کہ آیانا گوشت، نوں باید بزان۔ نوں وترا کر و کور مکن۔ منيبين إليه، او مردم، اللہ گورا رجوع کنوک ببے۔ واتقوه، و چہ آئی ذات مہربان بترسیت۔ وأقيموا الصلاة، نماز ہمیشہ قائم بدارت۔ ولا تكونوا من المشركين، مشرک مبے۔ اے چیزاں کہ شما کنت، شما بزاں اللہ دین سرا محکم و مضبوط اوشتاتگے و ہمے دین کہ اللہ رب العزت پر شما گچین کرتا، ہمے گچین پر شما مباح۔ ہاں، اے مشرک، اے کافر، فلان فلان انسان تو گندے باز ہستاں۔ من الذين فرقوا دينهم، چہ ہما کساں کہ آیاں وتی دینانا رمب و ریچانی سرا بہر کرت۔ فرقوا دينهم وكانوا شيعا۔ پدا ہرکہ ہرکہ بوتگاں، رمب رمب و گل گل بوتگاں۔ گڑا اشاں تو گندے كل حزب بما لديهم فرحون۔ ہر یک گل و گروہے چہ وتی اے عقیدہ مردماں تو گندے وژنود وتی کار سرا۔ اولی رمب و ریچانی سرا وتا بہر کنگ چہ یہوداں شروع ہے۔ وتا باز گل و گروہانی تا بہرش کو۔ تنا اندازہ کہ آخرا یہود یک دینے نہ بو، یہود یک قومی نام بو۔ تنا اندازہ اہت و رسید۔ یہودیان و رند عیسائی اہت۔ عیسائی، عیسی علیہ السلام نام منوک۔ تا مزنیں زمانگی بوتن، شر اتن، بلے چنڈ چنڈ کپ کپ بوان بوتن تو پدا آ ہم شتن چپ۔ بلے حالت اشیں کہ ہر کس کجام رمب و ریچ یک سرا گوشی من و بس۔ و ہمے پیما مسلمان، اسلام آت، قرآن آت، تو مزنیں عرصہ یا مزنیں زمانگی یا شر روگا امت، پدا بیماری یا گپت، ہما بیماریاں کہ گوستگیں قومان گپت۔ پدا ادا رمب و ریچ جوڑ بوتاں ابتدائی دوراں، پدا خوارج جوڑ بوتاں، معتزلہ جوڑ بوتاں، فلان، فلان، فلان۔ پدا رندی دور و زمانگاں، ہما ابتدائی دور و زمانگاں کہ صحابہ کرام تہا ہما بعضی معاملات پیش اتنت تو سیدنا عثمان و سیدنا علی رضی اللہ عنہ، اے واجہانی ہما دیر و دراجی و بعد یا چہ اے دوئیں بزرگواران و رند ہمے بو کہ علی رضی اللہ عنہ ہمراہ انت و منوگریں اے سیدنا عثمان رضی اللہ عنہ۔ دوئینانی نام ات شیعہ، شیعۃ علی، شیعۃ عثمان۔ پدا روان، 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 پشکپت شیعہ و آئی دومی مقابلہ بو سنہ، اہل سنت والجماعہ۔ نو ادا انسان وتی کرتگین ءِ سرا وژنود ایں۔ وژنود بوگ نہ لوٹی۔ ادا تحقیق کن، پٹ و پول کن، کجام کہ حق ایں ہمارا بزور۔ و حق ہر جہت اگر بچارے، اللہ ءِ کلام، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ عمل۔ و مارا اگر گوشنت اہل سنت والجماعہ، پہ ہمے خاطر کہ اللہ ءِ کلام ءِ ہوری و ہمراہی ءَ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ثابت و زندگ و ہستیں سنت و شریعت ءِ سرا ما عمل کن۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ اللہ ءِ کلام ءِ سرا کجام بنیادی ءَ کہ عمل کرتا، کجام حکمی ءِ سرا کجام پیما کہ عمل کرتا، اہل سنت والجماعت ہمائی سرا عمل کن۔ چی اہل سنت، چاریں فقہانی منوکی بہ بی، فقہ سلف بہ بی، یا مثلاً فقہ محدثین بہ بی، چہ اے حدود ءَ کس در نہ پہ بریا۔ اے ہبرا یاد کنے شما، اے مئے عزیز و دوست کہ لہتے وتا حنفی بگوشی، کسی وتا شافعی بگوشی، کسی وتا حنبلی و دگہ نامے بدن، نہ۔ اے نامانا اعتبار نہیں۔ ہر کسی کہ اے چاریں فقہانی منوگریں، اے ہم چہ حدیث ءِ حدود ءَ در نہ ایں۔ محدثین، حضرات محدثین، اصحاب صحاح و آ دور ءِ تمامیں محدثین، فقہا، اے تمامی سنت ءِ تہا کسی ڈن نہ ایں۔